جيڪو آهي ته بدمعاش جو ضد اسان ان کي چئي سگهون ٿا سو ذوالفقار چانڊيو. سو اسان جي محفل ۾ اهي به ويٺل آهي بار بار مسڪرائن پيا سڀ اهو سمجهن پيا ته جيڪو آهي ته فتح الدين کي عينڪ پاتل آهي شايد مون کي ڏسي نٿو سگهي توهان کي ڏٺم سو توهان جو نالو ذهن تان نڪري ويو سو توهان به ويٺا آهيو توهان کي welcome ڪنداسين مهرباني لک قرب اوهان جا سو ان کان علاوه ڪو ضلعو رهجي ته نه ويو آهي ڪنهن جو رهجي ويو آهي توهان اهو نالو کڻا وڌي اڳتي پروگرام تي وٺنداسين. اسان وٽ 30 ضلعن مان 18 ضلعا پهچي چڪا آهن. آئون سمجهان ٿو ته اها اسان جي خوش قسمتي آهي. ڪورم به مڪمل آهي ۽ اسان ڪورم جي تقريبن ڊبل تي پهچي چڪا آهيون. دوست پنج ضلعا نه بلڪه ست ضلعا ڪراچي آ اهي جيڪو آهي ته پري پري سان اسان سان تعلق نٿا رکن. سو اسان سان تقريبن جيڪو آهي ته لهه وچڙ ۾ نه ايندا آهن پر ڪڏهن ڪڏهن جيڪو آهي ته اهي هتي جاجن ۾ اسان سان گڏ آهن. اها اسان جي ڪمي آ يا انهن جي لاء ڪو مسئلو آ جو اسان سان جڙن نٿا. جيڪا ڪاميٽي جڙي اچي، جيڪا ڪاميٽي ٺاهي اچي، سڀ کان پهرين مان ان کي اهي رڪويسٽ ڪندم، جيڪو ڪاميٽي به اچي دوست اهي ويا آهن تراشي ڪري پيا آڻيندا، سڀ کان پهرين جيڪو آهي اهو ڪنهن نموني ڪراچي سان واسطو ڪرڻ، ڪراچي ڊويزن سان رابطو رکن، استادن سان رابطو رکن، انهن جا مسئلا مسائل ڪهڙا آهن، سڀ کان وڌيڪ اسٽينڊ جو اسان کڻنداسين ته اهي جيڪو آهي ته ڪراچي کان اسان وٺي سگهنداسين، ڪاميابي اسان کي جڏهن اسان کي ملندي جڏهن اسان سڀ کان وڌيڪ اسٽينڊ ڪڍون، گهٽ ۾ گهٽ 2000 کان 3000 اسان ڪراچي کان ڪڍون، پوء باقي جيڪي آهن ته ضلعا سولي آهن انهن سان. هڪ ٻيو توهان کي مشورو ڏيان ٿو، منهنجو تعلق ڪشمور سان آهي، تمام الاهي پري آهيان جو اگر اسان اتان کان اينداسين 3000 کان 4000 رپيا جيڪو آهي رڪشا ۽ ڪرايو ڪري اسان پهچنداسين يا جيئن ڏهرڪي آ، گهوٽڪي آ، لاڙڪاڻو ڪجهه سولي آهي، ڪجهه اهڙا ضلعا آهن جيئن اسلام ڪوٽ آ، ٿرپارڪر سائيڊ اهو به پري رهي ٿو. اسان اڪثر چوندا آهيون دوستن کان ته توهان جيڪو آهي ته 10، 20، 30 دوست ڪري آيو. مان چوان ٿو توهان منهنجي ضلعي مان توهان منهنجي ضلعي مان جيڪو آهي ته 10 دوست گهرايو توهان وڌيڪ ويهن دوستن لاء مون کي چيو توهان اسان کي سپورٽ ڪيو 20 دوستن جو ڪرايو ڏيو جيئن ان 20 دوستن جو توهان کي آئون ڪرايو ڏيان ته منهنجو ضلعو توهان کي ڪرايو ڏي توهان اهي ڪراچي مان ڪڍو حيدرآباد مان ڪڍو ڄامشوري مان ڪڍو بدين مان ڪڍو جيئن اتي 20 جو ڪرايو هوندو توهان اتي 20 جي ڪرايي سان 60 جو دوست توهان پيا ڪڍي سگهندؤ. سو اسان جي حڪمت عملي انهي اهڙي طريقي سان اسين جوڙينداسين ته ڪامياب ٿينداسين. ٻيو مان پنهنجي حساب سان جيئن جيڪو آهي سائين جي ايم سيد لکيو آهي ڪتاب ته جيئن ڏٺو آهي مون سو مان پنهنجي حساب سان چوان ٿو ته اسان جا دوست ڪڏهن ڪڏهن مشوري جي لاء ڪنهن به دوست سان وڃن ٿا مثال طور مان علي شير جتوئي سان ويهان ٿو، رمضان مغيري سان ويهان ٿو، سرمد سان ويهان ٿو، عبدالحڪيم جهتيال سان ويهان ٿو يا ڪنهن به دوست سان يار فلاڻو فلاڻي سان ويٺو آهي ڇو ويٺو آهي ڇا جي لاء ويٺو آهي وضاحت ڏي. اسان کي منزل تي پهچڻو آهي. ڪهڙي انداز سان پهچون ٿا، ڪهڙي نموني سان پهچون ٿا، ڪنهن سان.